أنا مدحوينة مدحدة وزير ردا قولها دحاء كترسن قبلك يدق مدبا لما أنت وحن الله السلام عليكم ورحمة الله وبركاته ما أنت وحويا مدل بلن أو أي سكوم ودن دوران ملا مدحويني هي جمهوريه سومالي لان إيو بحدا أقوم يهان كا جامعة دها كتير سن قبل كتوك دير أن وحيا بها آدو مهم كا وحويا أن ما دام أتين أقوم يهان كي لصوح لي سؤالها هدية شير الدونية إن دي مدحوينها لويدية يبهدي سبا وحيلتها إن نغدان كو كونستركتفا أو وقت قنو بحديدين يهي aan hadii aanu nahno caawin su'aalaha la wado de waqtigu waynu ugu dheeraanaya marka waxaan codsanaynaa in su'aaluhuna ay xadidnaadaan aan laba su'aalood ama saddex su'aalood marka la qorona laga jawaabo aan mudane madaxweyne sida aan horeba kugu sheegnay marka aan xafladi sameeyneenay aan jaamacadaha iyo jaamacadda Burcuba waxay boorinaysaa in nabad lagu heli karo horumar dadka iyo dalkaba taasna waxa ay noogu marxaatiya sida dadkeenu maanta ay ugu heelan yihiin oo qof kastaaba maanta u rabo inuu noloshiisa barbaariyo oo horumariyo ila dhaqaale la sameeyo oo hufan oo hore loo socdo waxa soo dhameyna waxay ku iman doonaan insha Allah in nabadda aynu hareeraha wada qabanno shacayirka iyagii aanu halkaas soo dhignayna laga dhabeeyo waa Cabdiraxmaan Sheekh Asmaan waxaan ka socdaa jaamacadda Alfa aad baan u salaamayaa madaxweynaha iyo martida kaleba madaxweyne waxaa jira bulshada soomaaliland ku nool bulshada jirta labta kooro oo la haybsooxo oo waxa weeye bulshooyinka kale la dheeraha sheegatay oo qabyaalad bay isku haystaan laakiin iyaga waa la takooraa bulshooyinka ganacsiyadii ay haysteen waxaa muuqata in dowlad lagu soo qaaday raisliyaashii waa lagala wareegay ganacsiyadii kalena waa lagala wareegay ka mas-uul ahaan iyo ka madaxweyne ahaan sida aynu af soomaaliga wax ugu baranno waxaan u baahanahay inaynu cilmigii af soomaaliyeyno sida awgeed mas-uulkaasa waxa uu jecel yahay inuu magaciisu boqolaal sano waaro waxaan aaminsanahay haddii aad aasaastid hay-ad qaabilsan in bugaagta aqoonta la turjumo oo sanad walba 100 buug ilaa 20 buug la turjumo oo ardaygii caafimaadka baranaya uu helo bugaag badan oo af soomaali iyo caafimaada kii injineerinku uu helo waxaan qabaa inuu magacaaguna muddooyin fara badan waarayo horumar ballaadhan aad ummadda Soomaaliyeed oo dhan iyo cid kasta oo af Soomaaliga barato ku hadasha ay tarayso su'aasha iyo taladaban qaba su'aasha cawl magacayn mudan maada waxayna waxaan jeclaan lahaa inaan ku weydiiyo kogobalka tago dheer ahaan su'aal oo muhiim ah oo mar walba isweydiino su'aashaas oo ah wadada isku xidha ood weyn iyo Hargeysa oo run ahaantii inta madaxweynayaal fara badan Soomaaliland soo maray mid walba uu dhagax dhigo marka aad iyo aad baan kaga codsanaynaa wadada in nalo dhiso magacaygu maxaad cabdisamed ibraahim ka mid ah dhalinyarada jamhuuriyadda soomaaliland ee waqti dheer marka labaadna hal su'aal baan ku weydiinayaa codsina waan wataa codsigayga ka horreynaya mudane madaxweyne sida jaamacadda weyne Burcuba maalintii dhoweyd ay waxay halkudhigeeda nabadda waxaan kaa codsanayaa mudane madaxweyne adiga iyo saaxiibadaada kale insha Allah inaad gogosha dhigto oo wixii dhexdeena insha Allah aynu hoos u xadilino aan beri ka maana aragno idinkoo isku faraxsan hooyada tamaandhada iibisaana ay maxay ahayd tooyin ku seexato warwarlaan su'aashaydu waxay tahay midan madaxweyne waxaan aaminsanahay jamhuuriyadda Soomaaliland waxa ugu weynay maanta raadinaysaa waa itiraaf sidaa awgeed waxaan aaminsanahay anigu waa fikirkayga inay wasaaradda arrimaha dibadda weli u baahan tahay reform sidaa awgeed anigu waxyaabo badan baan isku dayay waxaan aaminsanahay ictiraafkeenu inuu meelo kale loo mari karayo ma waxaad aaminsan tahay mudane madaxweyne adiga iyo wasiiradaada iyo xukuumaddaada iyo dadka kale ee liidka Soomaaliland
إن اعتراف كأنه كحرية الصومالية هدي أي شباب تتهاي مايا محا أولفرتان وضع هذا الله من دليس كهلا بيطبق السندات سوتشي تمي أولي ما إن إيريس بيس كان يوحي أبو بطن أي نكويني أدي أبو مهسن تاي تواشي عبد الرحمن أهيد هاي بصوعة وترى قولو سوتشي رتين لروضه وانا أرهن كحرين داتك و ومدينا وريقو لكن أولانين مساعدة كوالا قوة عليا شركة كوالا سكوة عليا وفن مديدو حدنا الساعة دوارة تسوي وقابلسة مركا هو واحد بلشدة آد ياد روحيران وأباهم إن آد يسوى عي قلم مسكح ذلك بدلو دولد يد قفنا ويقعد كان سيارة بدلو لكن ساعة دريم سيارة بدريمية تاوار ويقف وليبا وحركة سوى سيارة دريمية محاد كاقوتي شرعية بضا بلا يقري واحد كميدة إن عندك تعجل بياش شقاد وحوصل السيني شقوين كاي قبل شريع لقى قاضي وحن فوصل رأينا عندك أجل بكاش شقاين يقلو داي مركاو حضر كساب بحر يسلو قروح بضان ونلتو بيان حيستو دي ترو حضر وارك حل حيرو يا شقاد السيني مساء وران قبالي تبتنان إلا عن ديرا وعاقل كي سواتا رقالي فريا قولاتي قولان خدير أيا وصوب حيا وعيد وتوب بحر كوا قرنيو مركب واحد بعنا بغير كوا صار جنا ميديا هي تي في أنا لا دارا تي ما كوا استقرا ده وش كده يبحش مير بتاسم كار واقف ثا كلا واره يورسون كورة سنة أفسار يهلا بدرو هلا بدرو قلنت هو صح عسيه وحكى عشان شيت كأول يوني يبرعه شيت كأو حلم سين بدو وطن ماش نقارن بهاي صار حتى واحد من بعض طبعاً أنا كوكان إنه شركة السمية اللي هذا اللي عقد بارها يسته إنه يستند السميان إنه يوضع السميان إنه يتوب كنكتان ولا عقد كلا صوب حال ولو يكون عليه طبعا عقد يبدأ قد إذا أنا إنه صار وين مسوا صدق كاسنا كل بعد ما نوتي وادو إنت فايرون كل ما إما كبان كان أفريقيا بريهم بوجوده لو سنة مرة يسوا في سبيل تريستاردي هذا نوال علنيا هذا نوال سوء علنيا وحيقولوا بالحي إن أنا كقرأ إنه تتكلم على تاس بروع هرجيسة تقول مرتاح حتى حاجة مرتاح ضابة طال عارف إذا كقرأ سوا واحد بقول بريا خير شركة ذي إنه بقولال بري بكاشوا هيارم بيركو حرنت أما يدوي دو قاضة ويسكت إنه أذا شو العيث لا يري العقدها أخرى وضدا طال لكتان تقدر نوتشها هديك على بلنقات كاس بصعاي وين رسول سيد دورسة دور دور العقدها ما هيس عبد السمد نبض وقاضي والد أهدا وحلاق رواين أتكلم تلوس وشيء ورين نبض وين وقعد كاتو وين قال مرو بالناس هاي سنة أولى بربوس ما دل قرها أنا قوي تهذا وروح أنا تهوا وشيلنا هري يا حبيب قضية وأنا في كرنا بس ما كرنا نبض أنا كحرك هيا ومشى يك دورشة دوري الله ودك تهيا تلوى كي دورشة دوري كحرك هاي وأنا الله ودي يقول ترى ده باشا وباهرا يا حركيرا حركي كحنت هاي سو صار أوه نقول بو رئيسه أوه أنا جينا أكو إيه أوه بروح حتى أور تابو ده أما طبعا خرجوا ده نبي نقول إيه أما وديش كده مركب أور هذه لأن وانا لو بدي ده يا نور وحشة وحاجة كرم اسم اللي هي ندور شو دور هي أيام نوصل خلايا السلام عليكم ورحمة الله وبركاته السؤال دون أكسن مركو قريسو هم فهم ده واحد دورينه of course يوحن ناي وحن ناي دل sovereign عليه حدود currency everything محل بوين لين وحين هو باهن ناي أقونس يهال كيلو مري أقونس سياب بدم بينور هذين وحن كور هذين نين إنه لحري إنه دل كشاركة المسمى يسمى صاحبة الدنيا ده وأنا كذا أدري إنه قد يدين، وينو مني هن وحن هيس إن دجور ما أين ناحية دجور كنتري أين ناحية ضل حر هانشري وضل كله لا إن مشروع كوبي والله يعني ومدو كوبن ده بدنا دبعتو يمكن داعي وحي صامر إذا الكين ترى دي ده إنه وقاصمي إن إنه إنه إسكين إنه إنه ونقول نضل حرة. تكلم يمكن ما كان ده الهيستوري دي بقول نقطه
وأنا دوقتا حسب إن كرسي مانتا United Nations كا أي سومالي كفر دا It's ours okay me وحين لاحظ لنا أوكلية دالكازي مركا أينو تغنو ميل نوترلا وأن رأسانين عندما سومالي يسومالي وحين تغينا أوكلي مركا مخرات كم نقضان سياسيين يدولدو يقولون نوترلا ونعندما رأسانين أو إنفورس غرين كريا وحيه الكال لغيشي وحيه تكتوا هذا راوند شدي استير على باي هاير بروبلي مركا دمان تجينا واحد تبتي إن ماله اللي هو قبطي يدك في هوست غاي وحصل إنه جامي إن أي عن لغفكر دور كابوت مركا هو very very important وحس إن هذا الله إن عدو الله هذا لنا إن eventually هذا الله سمارين الله هذا لنا يعدي ولا أي واحد من الجحري هذه أتبع ما حصلنا. مركا لبعضنا مدن مدح وين عاد لو ما حصلنا إن هالك كم افتقادو عبدالله شام هذا قبل كتقدر وأنا مركو وجوه لسه قوام بليانينا مقعي وحسن محمود أحمد هيرد وحن عبدالله هذا كقل نشري سقي يعني كقل بتدتي شام عدا برعه وأنا كم دهاي مدن مدح وين هدي عن سؤال شيء دكتور دو هذا وسؤال آدم مهمة سؤال شيء ده سواه خصيصا عبدالله قبل كتقدر أما عبدالله سمال لامبا ودهان سؤال شيء دو حيتهاي جامعة برا أما جامعة أقول خطر غير واحد لفتا كمينة فربضان أما أردي فربضان بسكوت مادا أردي ده فربضان يعني ده سكو وده ظروف معها ظروفك الدوان أي هايستا أردي كسر خاصة سؤال شان روينا كويديو حوي أردي ده ظروفية ظروفها خاص كعقبة أما باهية حاجة كعقبة وعادو بدن قبل خطر غير وحن كويدين لها سؤال شاس إن أرديلا وحياة مجانسة سكولشيب هذيلا سين كريو يا هذي لعوين كريو ده مجانسة وسألت وحبرشود مدام وسير تارو نفديو إن أرديلا حل الدتشيو مجانسة وسيركو الدتشيو مقعي ونجح محمد فارح قصة عطتها مع دالفة إن وجهرين وسلام يا مدحونا يا متشرف تمشى سقطتمي سؤال شيء دو واحد هاي إن واحد شربه هي بدن وعدد كقبان ومحي تولدن كعفمتك وحنا محيه توليين كم عامن إن إلا ذهاي قبل كده اخترك الدولة ده كاسو عم بيحين باهيه محيه تولي لو قلت لك لين يقبطان إن تذكر باهيها عافمات كهقبة وبرافت كي يعني وحبك كل الدوين يك الدولة ده مركها كام حد دولة ده ماله ويا لا أما يمان ما كم قاعدة رهاي وحنا كسرعة شابعة دبورعة وحنا أرضي ذي مفكرنا ما يستطيع المستر تا مركها وحوي سؤال شيء وحوي ما حويني أنا كشام عاد دبر عشرة يطوله ده واحد سنة شبير بارس شبير تصنع بدي كهل ليسي هل كيوم بارونا أنا قلنا ده سؤال شو كوس أبسط ما كسي عم بقى ضيع سؤال شو حوي ماذا حويني هدي أيون نبي دول نوضك أينه عادي يا عاد ما سمعي كرنا تنازل وحيالها إنه هري على قضا بضا إنه قرن إنه هري على سي إنه هل نبي عاد يا عاد دكان أو ما كرنا سال سوي إبن كرو ويحي إنه قرن وحكة تناسل إنه كتناسل أو أينو أو أينو أو أينو وده كده أنا بهلي كرينا تنا وده معلمكو مركب معلم وحوي نوده ولا ودوري حديد لما قف ويسا يسوي مادان وضروري ووحص أنا لجمع من إنه قف ريبا وحبيه وأنا أقول هذا له وأنا شينه محاضرات ثقافة حضارة أو قرين إن أضو حق الله سو خاصة لكتو اسمه خاصة حلوة تهديك الفير كده سود بنال مركب أقول هذا لنا كأو قري وقري هاي إنه حقته هي تأخذها وحل سويدية محل قتنا سوريا قفكم محل قرا وين قتنا سوريا سؤال شو أسامة ضغط مركب ده على قرا حتى هذا هو وارني وتذكر حيران خرطة دي ما هو صاحبنا هاي أي واحد يجيب حيران مرا هو حماق بس هذا موت مركا رجعني ما أنا رهين يلي واحد ما أنا رهين يمل أذك بيجالس يا موت تاني ولا برا يقول لا ما توسك عش براد بينه ضعيف الموت مركا هو حال رهين وين بالله يساره مركا هو سكرام صاحبنا جود والله ما أنت أنا وات
هذا المركز ما أنا ده يضرب خلاص غير أنا مركز كلاين وحبضر وأوضة أنا الله يبارك سارة مركان نبضة أنا قمت ليك دوريو يا حكومة ده يا حركة قرقة وهاي وحل يجري هاي إن أنت بضر أنا قمت ناس ولا لا يقرأ أو قول هذا بحل يجري وصيت هذا نوين تيوا تلا إلى هذا سقوا ما وحنا نقطورة توان قرا وايو مركب بير صدر وامد حوري والله إكعاء والله كرامية كير على حتى هو دورة تذكر حق وحول أنا إنت على الحق سيدي هاي قصة فريد مي هي لكن توان قرا مركب وحنا قرا هاي إيو حق بير تاسل عصبي أنا إيو مركب لما ذا حوينا تاي فريد بقى تبعي بتر هذه واحد جاء أديا الله بعض قرا واحد سوق بيان أي بس فريق كرتا. لما ذا قولوا واحد سو قويان الحيرة ما تعبان كرو. أول يوم بعد دوت هذا. كدستور كي الشعب يقعد يينا ما تعبان كرو. وشعب يقعد يينا وعدتها. وحين تاك سكوي دكريتا أنا جايبو سابسان يا حكومة دايل. لا يبري ما يوالي بزيني. لا يبري ما يي. والي بزيني وحالي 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 قاضو قد تقرر كوير. ودي هديه وما ضربه كلام إنسان متهم جديد كنا مركان هو أنا قوله إن أنت بدل قاطه أنت أول ديدا لكن مركان لا يقول هذا لا بد قوله واحد جوية قاضو ولا بد قوله ندي دكان إلهي وتقارنا هاي سارنا وحنا أنا قوله هندي ما عليه لا بد قوله واحد سو جوية تما قاضي كنا واحد دستور كو صار لي جاي الشعب قوله مش غير مش غيره ما بدل كنا قولك الدستور كي يري وحول بشر على الله وحياة عن هيني وأنا نفوين أو مجلك رشر عيارة ما بدري كلام سد حلاق قلب تهيو أو نك على رادي لا يقول سد حلاق حكم بدو ورور كتوسي تمر كام كرايا وحياة ود إذا لي بري ما يعني وقت الرسول يا تدخلوا بعدك جراعيا حق بالي يقول يهي توقات كان يقول يهي ديار بانو قرسي بنا كوسى أخسته مركا أنا كنا ودنا يجيب ريماي نو ولا كران تعلم بالي الروا أقوياء كم حال الروا ولما سوق رسا ورقة ده نو ده ساي ساي ساوقا أنا والله أشروي خام غريك قالوا تهتاس أنا أتكلم لنا نو ده هلا كيرو وارو وعد يقول دي كنافة قط بلا يق قط بلا يق قط بلا برهديك وحلاقي يا بقار بدن بدن وإذا ما كان إنا انتهينا إلى أن تلوى بعضي أو مرت تلوى الرباعية مكير بيكو ترتاح مكوين بيكو ترتاح كوكر عاد بيكو ترتاح مكو بدار بيكو ترتاح ما قبر حجام بيكو ترتاح مثلا الراعي سيلا ترتاح تلوى بعضي قفر يقانمو أريد أن أكشف كيرس رسول صلى الله عليه وسلم حذيبة مركا صحابتي يا عمر يرهن قيقا مرتا سكوت شايفة تلوى يا هلاي عندي هلوى القرنسة حاس كنا بيها شيء مركا ذكر بس كده واحد الورد وحيرون أفكار قورع أخرى عيونه تاصل ورقة قيدة ورقة كرسي دور تاجي مركز ترى ده ندي كهرة إذا كانوا قام بدنو قرن داره. إن سؤال شيء وسوي دي إنك يا حسن سو ما هين هاي تاج وحبرش حسن هيرد تاج وحبرشو تاج وحبرشة ده هرت وين الصمينة باهيدي إن يوحى كلا بدن وحينه هينه وسارد واحد سنة كل بدي يكون يلا بعتكي وسارد واحد سمعت تاج وحبرشو اللي راه سمالن سكولرشيب شام عادها الطلقة كوي لا واحد ميت كستا نكره شينه كوا بابليكا هنا إني بقول كي بطبعا أرتي ده سوق عشا عيدا وحبرش سيان كوا برايفت هنا بقول كي بشان تبع ترى وضر ثام مركل إسكو ترى عيدا وحبرشا إلا سيو أرتي ده سيدا لو سيره يا مركا كريتيريا لدشي سيرو توان هندرنا تبع ترى إنت أوجس رئيس كريتيريا ده عيدا وحبرش هليسا كوب يطبق فوق وزارة حبر شذا كتر سنة يا اسمه يتعريض السرة وشرع لودة شيء نظام وحتى كتاب لقول داري إيه إن الدعات ضد كوكو قيب الإنسان أي أي أمر كان لودة بي كريتيريا دي لقول قيب يروح هيد كريتيريا ده كوا يروح هيد أرض وينو جل يو كلية سومال لان مهمة عافمات كا وحبر شذا فترين داري عم حوالها بيرها صدر دبعود بعد هليسا هذا بزنس أدمستريشن سوسيولوجي برهن السنة سي روبرت هيلسا وحال الواينو كذا واينو أرضي ويا أرضي دوكس السرقة كذا صوب بحاي
دوكسي سرقة قصوا بحي دكسيمو أنشام عدل هين هتات برعك قصوا بحدي دوكسي سرقة سيروبا دهليسا أودوينا هتات كقب بحدي أما عاد كقصوا بحدي قرية لنا واحد هليسا سطن مال أنشام عدل هين وحلي الأرض وهدو شو مال شام عدل ولا يسكي برد بعد كده يو جوري أبي يا ما خبرير تيو كنا ولا أول بقى أيو كنا ولا نيا لكن كتورنا كي ما نيا شام عاد دينا ربي لقى بحيس صدم بوه ليا كهرجيسة كذا صوب حينا سيرو هالك سواي بس لحدة حتى أك أنت يبي لبا تنبه هليسا حتى بي كنت سيرو وسديتن حتى داير تهاي أما أغون أما رشي واحد هليسا هالك على لبا تن حتى أنا دهاينا أبر بتروى إسكوب بقول تين أقول ترى دوا حد إنه داير هاي سيدا لون كرنيا هدو أقول يهاي ده سيرتيفيكيت يا أبا هكين بالوردن يا هدو داير هاي waxaa la dayno gudaha tabays ma haysan waxaan oranaynaa laban barxaati sidii diintii laban barxaati oo miir qabo qaan gaaray dhootaayay horteeda kaga soo dhaartaa aro xasoo shaambadeeya tabaytara muslim oo ruushay muslim oo ruuxa qaado boqol kii dhibco sidaas lagu helaya ilaa 700 oo arday ba helay waxaa la yiri sida dhibcaha lagu kala sareeyo taaliinta sare boosaaradu boolasiga ma kaayso sabayso komishanka taaliinta sare fulinta leh komishanka taaliinta sare sanadkii labaad waxay ilaahayeen horta ka hor inta waxa la yiri application waa xayisiinay tv-ga laga sii daayay facebook-ga waxa la yiri gudoomiyaha waxbarashada degmada u keenay application-kiina si inaga hargeysa joogay wasaaradda waxbarashada gurigooda ku xigo iyaka yibo ka soo apply gareeyay si uu sinmaan magacaygu waa Kawsar Naasir Cabdiraxmaan ka socota jaamacadda Burco haddaan su'aashayda u galo sida loo ogyahay in hay'ada caalam international NGO-ska xarun kuma laha gobolka mana degaan maxaa sababay inay degi waayaan si dhalinyaradu ugu hesho fursad shaqaale sidoo kalena looga hortago oo laga badbaado mashruucyada lagu soo qaybinayo gobolada kale iyagoo filintoodii oo qura ah ay gobolka imanayaan soo ururinaya madana madaxweyne marka laga hadlayo maamul daadejinta gobolada bari waxay ku ciilayeen inta badan inay qaataan kaarka aqoonsiga hargeysay u tagaan dawladda hoose iyo wax weeye nidaamkii ka jiray gobolada inta badan waxay dhibtu ka jirtaa inay hargeysa qabto arinta marka maamul daadejinta laga hadlayo madana madaxweyne miyaanay fiicanayn in gobolada bariga oo tog dheer wax weeye u koonayso inay helaan kaarkoodii qaadashada oo waxa weeye kaarka aqoonsiga intuu hargeysa u qabanayaan ee u dhaxayaan waxa weeye ay ka helaan gobolkii degan yihiin waa soo urinayaa aad iyo aad u mahadsantahay salaam Cabdi Cabdicawad waxaan ka socdaa jaamacadda Burco gaar ahaan kulliyadda beeraha anigu waxaan qabaa hal su'aal iyo hal soo jeedin waxaan ku horreynayaa anigoo soo urinaya su'aashayda mudane madaxweyne markii aanu ku dooranaynay madaxweynaha qaranka waxyaabihii aan anigu ka noodgeliyay waxa ka mid ahaa in wax soo saarka dalka waliba gudaha la dhiirigelinayo oo kor loo qaadayo 190% lana yareynayo wax soo saarka dibadda inooga imanaya si dadka loogu abuuro shaqaale loona helo cunto caafimaad qabta oo ku filan taasuna meeshii way ka baxday hoos ayeeba u sii dhaaftay intii markii hore aad noogu timay mudane madaxweyne maxaa keenay su'aashaan ku weydiinayaa maxaa keenay in halkii hore ama wixii aad noogu ballan qaaday loo gaadh waay horta dee anaga su'aalaha ma weydiinaysaane adeegii bulshada baa wadaan oo wasiiradana waa jooga su'aashaare dambe ayaan daba goobs yaan yaro daba goosanaya taa u dambaysay beeraha ninkii la ka hadli doone qolada dhiigma haysa naftooda wareysa sharciga waan ka hadlay qaranka cadowga ku soo duuray dal walba iyo cudurba cadow baa la leeyahay rag baa naftooda u hurayseen wuu caweyn halkan ugu qosoro marka qolada waa u baahda qeynaa waana la xujinaa haddaynu baahdayna waa la gelinaa si qaranka u daafado maxaa kaarka looga qaadan lahay horta waa iska nasiib badan ama doqon nasiib badan oo maqash wasiirka daakhaligu baa soo galay isaga su'aasha hadda su'aasha beeraha maxay waxa aynu ballan qaadnay haddana waan qaba dhaqaalihii intii hore waa u libnaa waana loo dadaalay wasiirku mala wuxuu sibiyay labadii sano hore midna abaar bay ahayd midna covid-19 baan u raacay wixii dambe iyo masaaladu ku soo gaaray wuxuu qabanaa wasiirka u jooga
مركا سؤال وزير ذي رحمك جوابي إن كاركا هرت دمان قبلده وكود فرنية هل كان برعو دي يلا رقابه يلا بربرو يلا وحوي وين نقط كينا كاركا وأنا الله إنه قام أنا الدنيا دي إنه كاركا إن كاركا نسيت عواد كينا كاركا مركب برعو لقى لقى قلو وح ألك أو تاجي هاي وحوي إسلام مركا كاركا وبرعو لقى قلو أما عينا ما لقى قلو أما رقابه لقى قلو إسلام مركا سوح يلا أن سيرفرك وزارتك إسلام مركا سوح يلا إيميجريشنك مركا واحد سمعنا وان أورورنا برعلو ما نقف كي يسوي إسكي ودونا يا وان بيش يسينو أتقو لكن ضرورية لوجو تجا هرجي سما يالو كارك مركا مدورنا برعو مدورنا أرجابا مدورنا بورمة أيا سيستم قارة أيا نقص قعدنا دبدنا وحلو كنا وحلو كنا جبر كودا حتى واحد ودنا هل كي تركوب كالغدك تري فوترس registration كالوسميتر نوركي سلامة وحن هدى ودى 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 ولكن يجب ان يكون هناك مكان لدينا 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 een aw waxa la yaaba waxba idin sheegi doonaa inaad yaabtaan ba suurtagal laba dooxo oo ka soo bilaabma buurta sheekh isku xulkeeda ilaa iyo ee gacalibax wajhada isku xiraan ayaa waxa lagu wada daraaso daraasadaas waxa weeye qaab wax soo saar badan looga sameyn lahaa xoolo badan لو بير لو أبور لها وجهد ووجهد سعطة إلا كعلبه هلك قوضي رقوضي بك قليسا إلا وحي قليسا حدود إتوبيا وجهد ووجهد سو سعطة لكن بريغا وحي قليسا سوق سدا قيبي قيبي روح نقول سوى دو حدن وين تقدر على كل حال حي أدوه دلك أدبو جوغان قوبة كتر أدبو جوغان قوبة جوغان تقديرنا هي كم إذا هي قبل ده وجوه بدن له أي جوجان هي أدوه كان الشقيا إن إمي كنا وان ودنا شقيك أس وحي كلا سكرنا مكاهدو ما كشيك سنتونا بس إن وحصل صار كي قبل كتقدير يسدوها قبل كوحي شيء إن صدح كل أوكي تلصوب حال جوجل أول واحد صوب حشر يكون وقبضنا إن تيل ريجستر كريي أو هارور كي yegleedi waxa halka arkaysa in boqolkiiba shan iyo konton kor u qaaday dalbeedna aad iyo aad bay u soo baxday waxaad ogtihiin inaanu si aan u dhiirigelino beerleyda inaanu ka iibsanay haruurkii soo baxay sanadkii dhawayto dayrtii oo aynu kaydka qaranka dhignay wasaarad ahaana iibsanay annagoo iska kaashanayna wasaaradda maaliyadda xaqi hay'adaha hay'adihii gobolkan saddex hay'adood ba bilaabmaya bisha September hay'adda FAO way diinay maneysa agreement ki wanu kala saaxanay waxay ka shaqeynaysaana sidii loo dhulka dildilaacyadii iyo beerihii sidii dhulka looga qaban lahaa dildilaacyada badan ee ku dhacay ee ah nabaad guurka isla markaana la beero hay'adda WFP iyadana waanu kala seexanay iyaduna way imanaysaa way bilaabaysaa iyaduna waxay bilaabaysaa markay cuntadu soo baxdo ilaa la geynayo suuqa in iyaduna ka shaqeyso